مثل ما شايفين هذا القوس قزح، rainbow يقولوا له بالانجليزي، rainbow، القوس قزح اثنين. مثل ما شايفين هسه القوس قزح، هيج الشمس، وهاي القوس قزح. واو. غروب الشمس. شكرا لحسن المتابعة، حطوا like، حطوا share، ادعمونا يا شباب.